غدار دوستوں نے کیوں اپنے دوست کا قتل کیا؟ او رمضان صاحب، رمضان صاحب، رمضان صاحب، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ٹھیک ہو، خیر ہے؟ ٻہو، ٻہو۔ رمضان صاحب، اساں تہاکوں دل دی گہرائیاں نال مبارکباد پیش کریندے ہیں کہ تہاݙی ترقی تھی ڳئی ہے۔ ساکوں ایں خوشی نال کڑاہی کھوا کے، کٹا کڑاہی، مٹن کڑاہی۔ بھرا، کوئی ڳالھ ہے، تساں ݙوہیں تاں میری زندگی ہو، میرے جگر ہو، تہاکوں نہ کھویساں تاں کہیں کوں کھویساں؟ کوئی ڳالھ ہے، سب توں پہلے پہلے اپݨا 5-5 ہزار جیڑھا مہینہ گھندے رہندے نا، او میں کنے گھن گھنو۔ اے گھنسیں۔ اے پنج تیرا تھی ڳیا، اے پنج تیرا تھی ڳیا۔ ٹھیک ہے، تساں ݙوہیں تیار تھی کنے ٻہو، میکوں تھوڑا کم ہے، میں کر کے ہݨے آنا۔ جیڑھے ہوٹل دے آکھسو، جینجھی کشے آکھسو، جیڑھی کڑاہی آکھسو، کٹا کڑاہی آکھو، ٻکرا کڑاہی آکھو، بھرا حاضر ہے، ضرور کھویسی۔ میں جسٹ میں آنا، تساں تیار تھی۔ یار، کیہ تک 5000 گھنسوں؟ کیا مطلب؟ میݙے ہک پلان ہے، اگر میݙے نال تھیویں تاں۔ کیویں؟ ݙوجھے پائے روٹی کھاوݨ، ایندی گھٹے نا ڳچی، جیڑھا ویران جگہ آسی، ایکوں سݙسوں مار۔ پچھے ساری تنخواہ ساݙی۔ آپس دی ڳالھ ہے، ڳالھ تیݙی میکوں دل کوں بھاندی پئی ہے۔ او کیویں؟ اے ݙینہہ ݙینہہ اچ ترقی کریندا ویندے۔ توں میکوں ݙیکھ، ایندے جلݨ اچ میں سک سڑ ڳیاں۔ ویسے آپت دی ڳالھ ہے، ڳالھ تیݙی ٹھیک ہے، او ݙینہہ ترقی ویندے پئے، اساں ہیٹھ تے ویندے پئے۔ یار، توں میݙے چہرے کوں تاں ݙیکھ پہلے۔ ہاں یار، پہلے تاں لال ٹماٹر آ، میکوں لڳدے تھیݨا تیکوں سفرا ویندے ہن۔ اوندی جلݨ اچ میکوں لڳدے تھی ویکوں سفرا ویسی۔ تھی ڳیا کیوں نے ساڑ کنوں؟ میݙا یار 10 کلو وزن ہی گھٹ ڳئے۔ ڄلدے پئے، اڄ ایندا کم تمام کرݨا ہے۔ نہ ہوسی نہ سر تے پوسی۔ اڄ لو۔ ہاں۔ ݙیکھ اصل جیندا نہ کائنی۔ شروع کر۔ چل۔ ساری زندگی ساڑیسی، ݙیکھ پئے تھیاں۔ جیندی اوکھے نکلی۔ چل یار، کٹا کڑاہی کھاندے ہیں۔ پیار آئے۔ کہیں اپݨے دی کامیابی اور ترقی ݙیکھ کنے جلن محسوس نہ کیتی کرو، کیونکہ عزت اور ذلت اللہ پاک دے ہتھ اچ ہے۔ ویڈیو اچھی لڳے تے فالو، سبسکرائب، شیئر اور اچھا جیہا کمنٹس ضرور کر ݙیسو۔